আল্লাহর নাম কয়টা? শিওর আপনারা সবাই? সবাই কি জানেন যে 99 নাম বলতে পারেন আপনি? দাঁড়ায় বলবেন না বসে? দাঁড়াই বলবো। আচ্ছা দেখি আপনাকে একটু কষ্ট দেই। বিসমিল্লাহির রহমানির রহিম। হুয়াল্লাহুল্লাযী লা ইলাহা ইল্লাহু আর রহমানুর রহিমুল মালিকুল কুদ্দুসুস সালাম আল মুমিনুল মুহাইমিনুল আজিজুল জব্বারুল মুতাকাব্বির الخالق البارع المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العالم القابض الباسط الخافض الرافع المعز المجل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العليم الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الوادد الماجد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجميع الغني غني المغني المانع الضار النافع النور الحادي البديع الباقي الوارث الرشيد الصبور صدق الله العظيم ধন্যবাদ। মাশাআল্লাহ।